الحمد لله حمدا يوافي نعمه ويكافئ المزيد، والصلاة والسلام والرحمة والبركة على سيدنا ونبينا محمد وآله وأصحابه وأتباعه إلى يوم الدين. يا رب في رجاء معلوم رجائي جمعة ثم شر خرابة محافظة يا ربي. الله ما تبع محافظة. الفصل الخامس تنبيها. Doğru mu? Bele. تنبيه. الشيء قد يكون معلولا باعتبار ماهيته وحقيقته. باعتبار ماهيته وحقيقته خود تشت معلولة. يعني ماهيته وحقيقته بعلته. Yani وقد يكون معلولا في وجوده. bele. Yani şey de vücuda xuda ma'lule. De hebûna xuda ma'lule. Yani elleti hebûna ve tişkit. Peki ma'lulen bi'tibari mahiyeti ve hakikati ma'lulen fi vücudihi örnekeki ziya tişkit tavad beji. Yani mahiyetu و hakikata ve alleti be o hebuna xuda ma'lul be vücuda ve alleti be ve kitşi. ولك أن تعتبر ذلك بالمثلث مثلا. Hı. Müselles. Yani üçgen. Sadece ne var? Yani Müselles üçgen. Yani ku çizgi ki çeki jibe çizgiye teyeki sağa yeki sola o dibine evi de ve çizgi çizgi gibi ki her diyab yine hedi. yani Ali ibn Ari müsellese yani üç taraflı. bele. حقيقة يعني معلولا باعتبار ماهيته وحقيقته ومعلولا في وجوده يدبل. Bele. فإن حقيقته حقيقة مثلثه متعلقة بالسطح والخط. Hı. Yani tavan ki gerehebe o hatta kalemek yebe çizgiymiş. Yani Yani bağlıya bu çizgiye o tabanek o çizgi liseri. bele. الذي أو خطك هو ضلعه parti مثلثين. Bele. Parti مثلث سعب. Yani Yani şey goşeye şey goşe ve yani tilkicat bineri de de seciyada dehab çizgi gene hedlu. bele. ويقومانه سطح خط مثلث çedik. من حيث هو مثلث جحتت مثلث يوي Yani يك ويشيد كتشية خط ضلعه يعني خط سطحه. bele. ولو حقيقة المثلثية Bele. جراجي حقيقة وشكنليتي جراهية Bele. كأنهما sanki سطح خط اللتاه الماضية والسورية. Ee, خط السطح التي مثلث ماضية بالقوة. eh. Şu bana Yani şu kuvvet tabii bir çek ya. Bana tine bin meydanı. Bele. وسوريا بالفعل. Yani يعني بالفعل بشي كتشي بوج قوتي دركت بو بالفعل Hı. أذيا أو خط سطح بصورة مثلث. Yani وأما من حيث وجوده مثل دخل طبعا Bele bele. حسيت وجود مثلث فقد يتعلق بعلة أخرى أيضا غير هذه. Hı. المثلث ما خب علتك دم ودقرا أيضا شواكو بسطح خطي ودقرا المثلث ما علتك دم ودقرا Bele. أو علة نا سطح مثلث سطح خطه. Bele bele. علة غير هذه ليست هي علة تقوم مثلثيته أو علة مثلثيته وقايم دك ناو علة علة كدنة. Erê. Illetê vücudiyeta wî ayrı ye û illetê wê müsellesitiye wî ayrı ye. Tamam. أما من حيث وجودي فقد من حيث وجودي يتعلق يعني علة فاعلية وعلة غاية خوي بيجاهم. Tamam. وتكون قد يتعلق وتكون جزءا من حدها. Erê. فقد يتعلق بعلة أخرى وتكون بعلة أخرى جزءا من حدها. Erê. تكوينها جزء كي حد ذي علة جزء كي حد هي. وتلك أو علتك جزءا من حدها هي العلة الفاعلية. يقرأ شيء يعني مثلا بخد شيء نابه. Erê. أو الغائية. Erê. يا التي قد يتعلق بعلة أخرى غير هذه أو علة ماضية وسودياننا التي كيدنك أو علة دنكاتية وتكون جزءا من حدها جزء كش حد تك أو علة إيه فعالية ويا إيه غاية اللي فعالية إيه كتشيدك اللي غاية جبو تشيدبه أو الغاية التي هي علة الفاعلية لعلية الفاعل لعلية العلة الفاعلية. Erê. أو الغائية التي وتلك هي العلة الفاعلية أو الغائية التي يا علي غائياك هي أو علي غائية علة فاعلية لعلية الفعلة فاعلية. أو علي غائياك علة جبو فاعلية جبو علي فاعلية. جبو علية يعني فاعلية جبو شتك جبو. يعني في مسألة جبو شتك أب علي فاعلية سبب مثلا كل مرة ويدشينا جبو شكرنا مسألة أو يك جي جي علي غاية أو علي غاية علي فاعلية. ماله. التي علي فاعلية. ماله. هي. هذه. هذه. أمين سري بخال مشد بيجي. ماله. تنبيه. دبي أقول يريد أن يشير إلى العلل. شاتي بالعلل أربعة. ماله. تبع علل أربعة دفع ظني تذكر بها. بحثا من سعد الدين ومضاني. سعد الدين أصر أزي. عنده درده هي بل. نعم. نشير إلى العلل، العلل أربعة، وهي إما علل لماهية الشيء أظن علله. أو علل لوجوده، يعني علة بتقص. يا علة ماهيته ويشيتك. يعني التي وجودها هي إك وجودك فعلوا وغاية. ماله. وماهيته اللي سوريا واللي ماضية. ماله. والأولى علل لماهية الشيء. ننقسم أوجد الدونة إلى ما يكون به شيء بالقوة وهي المادة. يعني على مادية كي هي سطحة وخط. يعني بالقوة قوة بقلم تشجيل سر كاظي بكشيناش قوة بكاظي تشجيل سر بكشند. أو يا اللي بالقوة مادية يعني. أو يا بالقوة القوة ويداك فيها ببه. ولا ما يكون به شيء بالفعل. تنقسم إلى ما يكون به شيء بالقوة وإلى ما يكون به شيء ما يكون شيء به شيء بويا بالفعل وهو السورة اللي سوريا. هذه اللي ما هي بو اللي وجوده وره. والثاني تنقسم إلى ما يكون علة بمقارنة الذات. بمقارنة الذات علته يعني كعلة فعلية. وإلى. Ew bi mubayinet ya. Ya bi mughayireta zatê. Bi mughayireta illetê zatê. Ilê zatê nine yani ilê şey faaliyetê nine ilê okey ya ilê raye yani. Tecbû çi çêkiriye yani. Wel evvelu. وصل إلى ما يكون والأول هو الموضوع قسم أول. أو موضوع تمكي بالقوة وبالذات بالفعل. والثاني إما يكون علة بمقارنة أو بمباينة. ينقسم إلى ما يكون علة للإيجاد نفسه. التي إيجاد نفسه نفس إيجاده بأن يكون به الإيجاد بإيجاد شيء فعله فعله. التي إيجاده. وإلى ما يكون علة الإيجاد. وينقسم إلى ما يكون علة إيجاد. يعني علة فعلية فيها شما تشكرية أجبوفية. بأن يكون الإيجاد لأجل يعني الإيجاد بوشيبيه. يعني راست. والأول ما يكون علة لإيجاد نفسه بأن يكون به الإيجاد به هو الفاعل. يعني. أو يفعله. وإلى ما يكون علة الإيجاد بأن يكون الإيجاد لأجله أفيا والثاني هو والغاية. اللي غاية. راست. محل فعل أو علة غاية فعل يا إيكو تشيدك إيه غاية شي إيكو شبو وي غاية تشيد. بين علة مادية وعلة سورية. نسوي خبر. والمادة والموضوع ليستا من العلل الموجبة بخلاف الباقية. مادة وموضوع جعل موجبني. مادة وموضوع جعل موجبني. نين. بخلاف الباقية. أبداً علم موجبة. فاعلية ويا موجبية وأذي غاية. أذي يعني إيكو تشيك فعالية إيكو جبو تشيك موجبية. يعني وانك والمادة والموضوع ليس من العلل الموجبة بخلاف الباقية كتيا فعالية وغاية أو يا موجبة. من؟ والجنس والفصل. مثلا أمن إنسان تشيا حيوان ناطقية. تشبيه بجنسك حيوان الفصل ناطقونه. وإن كانا مقومين للنوع. من؟ جنس فصل نوعية شيدكن شناكن شيدكن. أيمكن. لكنما جنس فصل ليس من العلل. جنس العلة. يعني مثلا جعل ماضية على سوريا وعلى فعالية وعلى غايني. كما لأن كل واحد منهما كل واحد جنس فصلي ومن النوع مقول على الباقين بأنه هو. مقول الثر باقي بأنه هو أبي أبي. مثلا قريب إنسان حيوان ناطق كاتب ناطق تام إنسان قريب ناطق efendim حيوان مثلا ضحك قريبا تشاشن درا بيجي مقبول تشتانه. يعني اب جنس وفصل مقول الكثيرين انا اب او كي اظن عللا مقول لنا. مقول لنا. والعلل والمعلولات لا تكون كذلك أو مقول سر باقياني. مقولية دوان ستشتي تنة يعني. وإذا تبين ذلك أذ أتشخبو يعني جنس فصل نوع واشترابزم علي ماضية وعلي غاية وعلي فعالية وعلي. Sûriye ku me du qetande. قول الشيخ أبو عبد علي سينا الشيء قد يكون معلولا سريد أغوتيا الشيء قد يكون معلولا باعتبار ماهيته وحقيقته وقد يكون معلولا في وجوده أبي قوتناوي طبعا وقول الشيخ قد يكون معلولا حتى قولي كأنهما علتاه الماضية والصورية. كنت في شيرة دويجية الزبي يكون معلولا في وجوده ولك أن تعتبر ذلك بالمثلث فإن حقته متعلقة بالسطح والخط الذي يوضله ويقومان من حيث هو مثلث وله حقيقة مثلث كأنهما علتاه الماضية والصورية. عبارة. عبارة. إذا أبي قلتناوي والمادة وقوله فقول الشيخ الشيخ قد يكون مع كأنما علتان علتاه إشارة إلى إلى علل ماهية. أبي إشارة البال علل ماهية ماهيته الشيء بس خط سطحي. وإنما قال كأنما علته كما قلت وقي السطح و السطح وخط التي نسمع وزا قلت ولم يقل هما علته كأنما قلت يعني بتشبيه قلت يعني هما راس راس قلت. نعم. لأن المثلث لا مادة له ولا صورة. مثلث مادة مثلث وصورة مثلث تنيك. فإنه مثلث كم صاية. مثلث صاية. صاية صورة مادة تنيك. والمادة والصورة يكونان للأجسام المركبة. يعني مادة وصورة جسم مركب راهنه. يعني افيا جسم من افيا ساية. وأيضا تشكي دجيه تشاكو مادة وصورة أجسام مركبة رانا نج أورا نج ساية رانا. السطح ليس بمحل الخط. سطح دي خطين على الوجه الذي تكونه المادة للصورة. نعم. سطح محل خطي كل سر وجه تكونه تكوين خطتك المادة تكوين خطتك على السطح ليس بمحل للخط على الوجه الذي تكونه المادة للصورة. سر وجه تكونه وخطتك المادة للصورة تكوين وي وجهك مادة جبو صورة نفس الوجه. يعني كي فإنه والمادة والصورة يكونان إلى أجسام المركبة وأيضا السطح ليس بمحل للخط على الوجه الذي تكونه المادة لتكوين مادة صورة السري وجه يعني كون مادة وصورة جي تشدب نبوي شكل يعني مادة وصورة نين يعني. والخط ليس بصورة له. يعني صورة مثلث نين يعني. ما لأن نهاية المادة لا تكون صورة فيها. نهاية مادة وخطة ناب صورة دمادة ده. دمادة أو سطحية ده. يا سطح بدمي ده مذكرة سيدة. وأما سطح السطح ليس بمحل الخط على الوجه الذي تكونه تكوين ليس بمحل الخط الذي تكونه المادة لصورته والتكوين وي وجدك مادة صورته أو سطح جختيرا نوساي يعني كو. Ewana dibin cizê hevdu. Ev ya li serê te kişandiye ne cizê hevdu ne ha. Mesela tu xetê li ser sethê dikişînî. Ev xet û seth ne cizê hevdu hinekî. Ama ev ê mesela cüz em bijin mesela Ahmed. Destê wî lingî her tiştê wî cizê wî ye ya. لأنه لأن نهاية المادة لا تكون صورة فيها. Sona madde ku ev çizgiye serê dişî nabe suret di maddê de. Nabe suret de. Weleysa bi cinsin ve faslin lil müsellefi ev seth û xet yek cins ve yek fasl ew jî nîne. Çima? Liennahuma leysa bi mequleyni aleyhi. Ev seth û xet mequlê li ser müsellesê nîne. Yani hal û durumê wê nînin. Yani ku tu mesela tu dibê cins û fasl mequlê li ser însanê. İnsan murekkebê yani heywan natık murekkebê cins û faslê ye. Ev heywan jî tê gotinê li ser însanê û natık jî tê gotinê li ser însanê. Ama seth û xet ku bê gotinê li ser miselesê nîne. وليس بجنس وفصل للمثلث ev xet û seth لأنما ليس بمقولين عليه nayê gotinê li ser miselesê. ولا هو عليها مثلث jî li ser seth û xetê nayê gotinê. Ne mequlê li ser hevdûne. Ne ew mequlê li ser ye, ne ew mequlê li ser ye. Ama efendim cins û fasl efendim mesela mequlê li ser hevdûne. Tê gotin insan heywan û natık efendim heywan badekî heywana insan tê gotinê naware. İnsan tam ji hevdû re mequlê li ser hevdûne ama xet û seth mequlê li ser miselesê min ya miseles mequlê li ser wan be nîne. Bel huma seth û xet cüz'anî lehu fil vücudî. Ji miselesê re di vücudê de du cüz e. Cüz'ekî jê xet e, cüz'ekî jê seth e. Yekî xet e cüz. Welîzalike ji bo ku mexûl ninin cüz'ün şebbehehuma bil maddeti ve suretî. Ya xetê û sethê kiriye bi madde û suretê. Negotiye madde û suret. Te benzerê madde û suretê. La bil cinsî û benzerê wan benzetiya bi madde û suretê kiriye, benzerê bi cins û feslê nekiriye. Nekiriye rast. Qewluhu gotina musennif ve emma min haythu vücudihi İbn metnek tercih min haythu ve emma min haythu vücudihi fekad yet ev müselles fekad yeteallaqu bi'illetin ukhra eyda gayra hâzihi. Çawa ew illetê ewel ku xet û seth bû cüzekî ji müsellesê nîn bû tam mi? Xwe mütealleqê tiştekî dibe digire eyda gayra hâzihi ew jî ew illet nîne. Gayra hâzihi. Leyset hiye illetin tuqewwimu müsellesetehu ve tekunu ve tukewwinu cüzen min haddiha wisa nîne. İca ve qewluhu gotina ve emma min haythu vücudi fekad yeteallaqu bi illetin ukhra ila ahirihi ev ya işaretun ila alelil vücudi. Rast. Alelil vücudi ne var? ولما اختصر على الفاعل والغاية سد على فاعلية وعلى غاية مصنف بحثان تاني كريه لحصول مقصوده ها هنا بما مقصود مصنف بفاعل وغاية حاصل به ولم يذكر الموضوع التي موضع كوتشيا مادة وسورية كرنا كريه أورد لفظ قد لفظ قد ذكر كريه في قولي فقد يتعلق بعلة أخرى. أم مثلا خبجيك دفع دقره. Bi maddeyê sûrê dayîn ev cîkî dive çimkî kem e. Rast. Ve eşare ba'de qewlî ve tilke hiyel faaliyetu işte piştî gote ve tilke hiyel faaliyetu bi qewlihi vel gaye işaretê bal çi vekiriye? İşaretê bal viya ba. İlâ ennel gayete la tufîdu vücudel ma'lûli bizzat. Lê gaye? Yani lê gaye fayda ma'lûlê bizzat nade. Nade. Fayda vücuda ma'lûlê. Yani efendim gaye ji vê meselesê ev e ji bo vê gayê ew çê nabe. Evet. Küçük ya faale yani. أن الغاية لا تفيد وجود المعلول بل تفيد فعالية الفاعلي. غاية إفادة ku yekî wî çêkiriye ji bo vê gayê. Rast. فهي غاية علة فاعلية بالنسبة إلى ذلك الوصف للفاعل. Ev gaye اللي غاية بالنسبة ببال ذلك الوصف أو وصف فاعل هي وی چه دکه أو بالنسبة وی یا اللي غاية اللي غاية. وعلة غاية هي علة فاعلية بالنسبة فاعلية علة فاعلية وعلة غاية بالنسبة للمعلول بالنسبة ببال المعلول غاية اللي غاية يعني غاية جديد فكرني تي آ. بس بس يا أصابكم الله خيرا كثيرا.